ٿي ته مون کي يقين آ ته ڪو به هڪڙي ڇت جي هيٺئون سک سان نه رهي سگهندو. هر جاء تي ڪو نه ڪو فساد رهندو ته بهتر اهو آ ته اسان الله تعاليٰ کي ياد ڪيون، باري تعاليٰ جي دربار ۾ حاضري ۽ دعائون ملڪ لاء، پنهنجي ٻچڙن لاء، ڪکڙن لاء، پنهنجي حق حلال جي روزي لاء اهو ڪري ۽ اڳتي وڌون. ۽ انهي ۾ هڪڙو مان گذارش ڪندو هلان ته توهان کي اسان کي ٿورو پنهنجي ذهن کي به مٽائڻو پوندو ۽ خاص طور تي جڏهن اليڪشن اچي ته ايترو ضرور ڏسجو ته توهان جو اميدوار جيڪو به بيٺو آهي توهان جي حلقي ۾ ڇا اهو توهان جي قيمتي ووٽ جو حقدار آهي يا توهان کي ٻڪرو، گهٽو يا ڪو جانور سمجهي برتاء ڪري ٿو ۽ زبردستي ووٽ وٺي ٿو. انهي ۾ ٿورو توهان فرق محسوس ڪرائيندؤ ته توهان جي به عزت ٿيندي ۽ مستقبل ۾ جيڪو توهان جو اميدوار ايندو انهي جي به توهان جي ڇان بين کان پوء قيمتي ووٽ جو استعمال ٿيڻ کان پوء ضرور توهان کي انهي جو رزلٽ ملندو. مان ايترو ضرور چوندو هلان ته اسان 30 سالن کان مٿي ٿيا آهن، ڪو سنڌ جو ضلعو اهڙو ڪونهي جتي نه وياسين، پر 30 سالن ۾ پنجاب اسان کان الاهي اڳتي نڪري وئي. انهن جا روڊ رستا، انهن جو انفراسٽرڪچر، اسڪول، اسپتالون ۽ نوڪرين جو معيار جنهن ۾ ڪنهن قسم جي رشوت گهٽ ۾ گهٽ ايتري وڏي پئماني تي ناهي ته اهي سرو به ڪن ٿا ۽ پنهنجي ضلعي کي بهتر به ڪن ٿا ۽ ان جي ڀيٽا ۾ جڏهن هتي ٿا اسان ڏسون ته اسان وٽ نه ڪو معيار آهي نوڪري جي، نه ڪو اسان وٽ انفراسٽرڪچر جيڪو اهو بچيو آهي، نه تعليمي ادارن ۾ اهي استاد آهن ۽ نه ئي اسپتالن ۾ انهي معياري قسم جي ٽريٽمينٽ ٿي ملي ۽ عجيب قسم جو هڪڙو سلسلو هلي رهيو آهي جنهن ۾ توهان اسان خاموش ڏسڻ وارا ئي ٿي ويا آهيون سختي ۾. سو وقت اچي ويو آهي ته توهان انهي سختي مان نڪرو ۽ ٻانهن ٻيلي ٿيو ۽ حق ۽ سچ جي ڳالهه ڪري نڪرو اڳتي. وڏا وڏا هتي نيڪ مرد آهن پنهنجي علائقي ۾ برادرين جا چڱا مڙس آهن، جي توهان هڪ آواز ٿي ۽ نڪري پوندؤ ۽ ڪرپشن جي خلاف ۽ انهي مافيا جي خلاف قدم وڌائيندؤ ته يقين سان مان توهان کي چوان ٿو ته توهان لاء انهي سنڌڙي جيڪي سنڌڙي آهي اسان جي، جن لاء اسان جي وڏن قربانيون ڏنيون، شهادتون ڏنيون، انهي کي به سکحال ڪندؤ، خوشحال ڪندؤ. سو اهي سڀ فيصلا وقتائتا توهان کي ڪرڻا آهن ۽ مان شڪريه ادا ڪريان ٿو سائين لياقت علي جتوئي صاحب جو ته سائين ۽ سائين سان گڏ ٻين معززين جو جن وقتائتو فيصلو ڪري ٻانهن ٻيلي ٿيا آهن ۽ هڪڙو مستقبل بهتر ڪرڻ لاء اسان گڏجي انشاء الله رات ڏينهن محنت ڪنداسين. سنڌ سڄي ۾ جتي جتي واسطو آهي اتي دوست جيڪي آهن انهن کي ٻانهن ٻيلي ڪري هم خيال ڪري ۽ مستقبل لاء بهتر انهن کان فيصلو وٺنداسين. هاڻي ڪنهن جي گلا ڪرڻ ۾ يا ڪنهن سان عجيب قسم جي آواز ۾ ڳالهائڻ ۾ مون کي يا توهان کي ڪو فائدو نه ملندو. هڪڙو خاموش انقلاب آڻيو ۽ اهو انقلاب هجي مافيا جي خلاف، جيڪو اهو مافيا قابض آ، اهو خاموش انقلاب انهي مافيا جي خلاف جڏهن ايندو ته توهان پاڻ ڏسندؤ اها جوء به ڇڏي ويندا، اهي ملڪيتون به ڇڏي ويندا، ڇو ته توهان جي اکين ۾ اهو جوش ۽ جذبو هوندو ته اهي توهان جا ذاتي جيڪي ائين سمجهو 10 سال اڳي يا 15 سال اڳي اوطاق ۾ به نه اچي ويهي سگهندا، اهي هتان جي حڪمراني ٿا ڪرن. سو اهو فرق ضرور ايندو جي توهان سجاڳا ٿيندؤ. ڪڏهن به اهو نه سمجهجو ته اسان اڄ هتي آيا آهيون لياقت علي خان جي در تي، انهي کان پوء واسطو اسان جو نه رهندو. انشاء الله منهنجي اميد آهي ته لياقت علي خان کي اسان وري ڏسنداسين ڪنهن وڏي منصب تي ۽ انهي کي اڃا اسان جوان ڪنداسين. اسان جي سينئر آهي، ڪليگ هئاسين اسان جي. چيف منسٽري جي وقت ۾ اسان سائين سان وزير هياسين، وري سائين کي انشاء الله جوان ڪري اڳڀرو ڪنداسين ۽ باحويلي ٿينداسين. توهان سڀنين دوستن کي گذارش آهي ته جڏهن هتان وڃو پنهنجي پنهنجي پاڙي ۾ پنهنجي پنهنجي ضلعي ۾ تعلقي ۾ يوسين ۾ باقاعده سندرا ٻڌي نڪري پئو ۽ سڀنين کي سجاڳ ڏياريو ۽ مستقبل لاء ڳالهائڻ لاء انهن سان به ڳالهايو پاڻ به ڳالهايو ۽ متفقه راء سان توهان کي ستاري جو نشان ملندو ته ستارو انشاء الله چمڪندو ته توهان جو مقدر به چمڪندو. توهان سڀنين جي وڏي مهرباني قرب لک ٿورا الله توهان کي آباد رکي خوش هجو سلامت هجو. ائين ئي کلندا رهو خوش رهو وڏي مهرباني.